آسکانی ویلفیئر ٹرسٹ۔ السلام علیکم گلیں راج، اور مبارک بہ بیت عبید جان ءَ کہ آئی ءِ آروس ءِ چندے نظارگ ما وتی کیمرہ ءِ چماں اور شمے جو موبائل اور ٹی ویاں یعنی اسکرین دیما پہ شمے واسطہ ما ندر کت۔ اور وشیں حال اشیں کہ عبید جان ءِ آروس انت، اور پدا دومی وشیں حال اشیں کہ آسکانی ویلفیئر ٹرسٹ کہ یک کسانیں ٹرسٹے بوتا، چندے مردماں یعنی شروع کتگ و یعنی ٹرسٹ ءِ یعنی مول مراد ہمے بوتا کہ یعنی پہ قومی کار، یعنی راجی کار، یعنی اے تمبو اور مثال یعنی نند جاہ، اے یعنی انتظامیہ ءِ جوڑ کنگ باز وشیں چیزے کہ یعنی یک قومی فرد آں اے چیز یعنی پہ وتی قوم ءَ وتی راج ءَ یعنی ہر کس یعنی بایدیں ہمے وڑا بسوچیت، ٹرسٹ اڈ جوڑ بکنت یعنی سر تمبواں، اے دگہ چیزاں، اے دگہ قومی چیزاں، جو مثال ءَ وتی قوم ءِ خدمت ءَ بکنتیں۔ ہر کجا ءَ اللہ ءِ میارے اور مئے طرف ءَ عبید جان ءَ آروس مبارک بات۔